سلام سلام كبرات سمعتي نايز مدب تخاتلتي كاب እግዚአብሔር አቦናን ካብ ኢየሱስ ክርስቶስ መድኃኒናን ሰላም ንዓኻትኩም ይኹን ኣብዚ ሓለፈ ግዜ ቀንኣት ስጋ ቀንኣት ብጻይ ቀንኣት ኣምላኽ ብዝብል ኣርእስቲ ቀዳማይ ክፋል ከም ዝሓለፍኩ ትፈልጡ ኢኹም ቀንኣት ስጋ ካብቲ ውዱቕ ባህሪ ሰብ ዝነቅል ኣብ ገላትያ ምዕራፍ 5 ዘሎ እዩ ቀንኣት ብጻይ ከዓ መበገሲኡ ስጋ ኮይኑሲ ኣብ ብጻይካ ብዝረኣኻዮ ተሓደይ ከም ባህሪኡ ተሓደ ግን ኣብ ካልኦት ብተግባር ዝግለጽ ሳልሳይ ድማ ቀንኣት ኣምላኽ በዚ ነገር እዚ ተዛሪበ ነይሩ ክፍል ንባብና ኣብ ዘጸአት ምዕራፍ 10 ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ድማ ሮሜ ምዕራፍ 12 በሙሉ እንቶም በብናዮ ጽቡቕ ግን ካብ ቁጥሪ 11 ዘሎ ኣብ ዘጸአት 10 ኣነ እግዚአብሔር ቀና ኣምላኽ ኢሉ ይጅምር ካብተን 10 ሕጋጋት ስለምንታይ ቀና እግዚአብሔር እንተይልና ፈጣሪ እንዲሁ ኣምጻእ እንዲሁ ወሃብ እንዲሁ ኩሉ ስልጣን ኩሉ ሃብቲ ኩሉ ጥበብ ኩሉ ሓይሊ ኩሉ ክብሪ ኩሉ ግርማ ኩሉ ውዳሴ ናይ መንዲ ናይመኒ ካበይ መጽ እግዚአብሔር ካብቲ ለጋስ ባህሪያቱ ንመላእኽቲ መቂልዎም ንወዲ ሰብ መቂልዎ ኩሉ ሓይልን ስልጣንን ዝረአን ዘይረአን ብኢየሱስ ክርስቶስ ንኣምላኽ ክኸውን እዩ ሕጂ እቲ ሃብታም ከም ናቱ ይመስሎ እቲ በዓል ስልጣን ናቱ ይመስሎ ሸውዓትየን ኢየሱስ ክርስቶስ ናብ ኣቦ መሊስዎ ተቀቢልዎን ቅድም ድሓር ናብ ኣቦ መሊስዎ ስለዚ ኩሉ ብርኪ ክሰግደሉ ስኻ ስኺ ወላ በዓል ስልጣንኩም ወላ ተራሰብኩም ኣባኻ ዘሎ ብሙሉእ ናይ እግዚአብሔር ምዃኑ እንተዘይትእመን ኮይንካ ተቐንኦ ተቐንእ ከዓ ንሰብ ስለዚ እግዚአብሔር ሲ እቲ ንዕኡ ዝግባእ ባዕሉ ዝሃቦ ባዕሉ ዘመቐሎስ ንኻልእ ክትብ ከለኻ ንፍጡር ንሸይጣን ንጠንቋሊ ነጋንንቲ ንሰብ ክትብ ከለኻ ቃወመካ ይጻረረካ ስለዚ ብዛዕባ እዚ ኣጸቢቕና ጽቡቕ ፍልጠት ክህልወና ኣምላኽ ይደሊ እዩ ቀና ኣምላኽ እሞ እንተደኣ በዚ ነገር ዝቐፂልካ ጣዖት ኣምሊካ ክሳዕ ሳልሳይ ራብዓይ ወለዶ ከራፅመካ እየ ዝብል ክቐፅዓካ እየ ዝብል ሳልሳይ ራብዓይ ወለዶ ክሳዕ ክንደይ ትነድር ማለት ትቁጣዕ ከቢድ ይብለካ ኣለኹ ዘጸአት ምዕራፍ 10 ዘጸአት ምዕራፍ 34 ኣንብባታ ኣብ ጣዖት ከተምለኽ ትውዕል ንፍጡር ከተምለኽ ትውዕል ፈጣርን ፍጡርን እንታይ ያራኺብዎ ወሃብን ተወሃብን እንታይ ያራኺብዎ ሰብን ኣምላኽ እንታይ ያራኺብዎ ሰብን መልኣኽን እንታይ ያራኺብዎም ስለዚ ብምስትውዓል ክትሰምዑኒ ደልየ ኣለኹ ስለዚ ሮሜ 12 እንታይ ኢሉ ንኣመንቲ ብዝምልከት ሐዋርያ ጳውሎስ ኣብ ጽሓፎ ቁጥሪ 11 ንምትጋህ ኣይትተሃከዩ መንፈሳዊ ትግሃት ከም ዝኾነ ገሊጽ ኣሎ ብመንፈስ ተቃጸሉ በሓው መንፈስ ቅዱስ ተቃጸሉ ማለት ሓው መንፈስ ቅዱስ የቃጽልኩም ኣብ ልብኹም ኮይኑሲ ቀናኣት ይግበርኩም ማለት እዩ ስለዚ ቅዱስ ቅንኣት እዩ ማለት እዩ ምስ ቅዱስ ቅንኣት ስራይ ንእግዚአብሔር ከአገልግሉ እንተ ደኣ ቅዱስ ቅንኣት ኣለዎ ሰብ ንእግዚአብሔር ይዘገልግል ብብዙሕ ዓይነት ይዘገልግሉ ንሕስያብ ዘይብሉ መንገዲ ኢኻ ዘገልግሎ ምስ ኣምላኽ ኮይኑ እዩ ዝዓይ ንሰብ ኣይሓልን እዩ ናይ ኣምላኽ ቅንኣት ዘለዎ ሰብ ደጊመ ክዛረብ ንሰብ ኣይሓልን እዩ ንኣምላኽ እዩ ዝውክል ሙሴ የሁ እንተርኢናዮ መጽሓፍ ቅዱስ ፊንሃስ ጎይታ ኢየሱስ ባዕሉ ኣብ ቤት መቕደስ ኣትዩ ፀጉራብ ሰሪሑ ነቶም ክሸጡን ክሻየጡን ጸንሑ ኮስትሮ ፈኒሽ ፍቅሪ ምዃኑ ጥራይኻ ኣምላኽ ትፈልጥ መሓሪ ገለ ትጋገለኽ ስለዚ እግዚአብሔር ካልኣይ ክፋል ክምህረና ኣይመኖ ዝተውዕል ትዘስተውዕል ይስማዕ ኣይትሰምዕን ቃሉ ዝብሎ ክረኽበካ እዩ እንተ ንበረኸት እንተ ንመርገም ኣበይ ኣብ ዘዳግም ኣሎ በረኸት بمئزاز كرخبك كايو مرقمك
كمصكاي تودي سبحات نسم يخون እግዚአብሔር ተመስገን ይሁን እግዚአብሔር ክምህረና እንባር እንጸልይ እግዚአብሔር አቦ ስለ ህያው ቃልካ እናመስገና ስለዚህ ንምዕዶ ዝኸውን ንምኽር ዝኸውን ኣብ ቅዱስ ቃልካ ዘንበርካልና ምኽር ጥራሂብካ ሱቕ ዘይበልካስ ነቶም ነቲ ትእዛዝ ዘፍረሱ ድማ ብቕጽዓትካ ብቁጣኻ በሐዊ ተገሊጽካ እግዚአብሔር አምላኽ ቅጽዓት ከም ዝቐጽዓካዮ ጽሑፍ ይሞ እግዚአብሔር ካብቶም ዝሓለፉ ኣቦታት ወይ አሕዛብ ህዝቢ ተማሂርና ክልብም ሎሚ ብቅዱስ ቃልካ ክትዛረበና ጸልያለሁ ታናይ ለደቂያ ቤተክርስቲያን ኣይ ሙቕቲ ዝሕልቲ ወይ ዝሕልቲ ኮይንኪ ዝሕልቲ ወይ ሙቕቲ ኮይንኪ ሙቕቲ ካብ ተረፈ ካብ ኣፈይ ጡፍ ክብለኪ ዝበልካ ኣብ ሓድሽ ኪዳን ውን ጡፍ እትብል ኣምላኽ ምዃንካ ፈሊጽና ቅናሞ ተነሳሕ ኢልካ ኣለኸሞ ሎሚ ነዚ ቃል ዝሰሚዖም ዝንስሑ ዝቐንኡ ምስ ናባኻ ብምጥባቕ ምስ ኣምላኽ ኮይኖም ዝውግኑ ሰባት ክርከቡ ጸልያለሁ ኩሉ ኽብሪ ስም ኢየሱስ ክርስቶስ ንዓኻ ይኹን ካብ ዘለዓለም ንዘለዓለም ትቅዱስ ስምካ ይባረኽ ብሽም ኢየሱስ አሜን ሓራይ መጀመሪያ ምሳሌ ቅንዓት ዓይነት ቅንዓት ርኢና ነርና ምሳሌ ቅንዓት ከም ዝቃጸል ሓዊ ወይ ብቁጣ ዝግለጥ ነድሪ ፍርዲ ይዘሎ ኣነ ዝባላ ሓዊ ኢሉ እግዚአብሔር ኣብ 79 ቁጥር 5 መዝሙረ ዳዊት እንታይ ኢሉ ወእግዚአብሔር ኣዘውቲርካ ትኹሪ ቅንዓትካ ከም ሓዊ ዝነድድ ክሳማዝ ኩራ ኣብቲ ቁጣ እግዚአብሔር ኣብቲ ቅንዓት እግዚአብሔር ቁጣ ኣሎ ኩራ ኣሎ የቃጸለካ ወረ ኣቱም ሰባት ሰብ ሰንዖ መጽሓፍ ቅዱስ ዲኹም ዘድላዮም ኣብ እዝንኹም ጠጥዑሙ ከስምዑኹም ሰበኽቲ ትእክቡ ወይስ ቃል ኣምላኽ ብምልኣት ዘሎ ቃል ኣምላኽ እዮም ዝነግሩኹም ወይስ ተሰንዐ ንዓኹም ብዝብችእ ንዓኣቶም ከዓ ቅቡላት ብዝገብር ለምኹም እኮ ይመሊእሰን ኣብቲ ዳሕራይ ዘመን ሓቂ ዘይእዘዙ ኣዛኖም ኣሳሓይዎም መምህራን ዝእክቡ እኮ ተባሂሉ ካብ መን ኢኻ ካበየኖት ኢኻ ኣብ ዘሁልቅ 11 ሓዊ ተቃጺሉ እግዚአብሔር ሓዊ ነዲዱ እኮ እዩ ወይ ጉድ ወይ እግዚአብሔር ዝባላ ሓዊታ እግዚአብሔር ስማዕ سمع بلك له أملاك فقريو طريات بلد كد محرت يورد الكتي سلازي قحمات هوت انت نبركا زقر ما يكونه زقر ما يكونه نبلك له زقر ما يكونه نبلك له خطي قحمات نابراخ تنبرز قبرخ أقل قلت خايم نات كامر الداي God is holy قدوس እግዚአብሔር فورت رايكم أبزهولك وكيلك عصرت حدا حاول تقاتل زبل كم بالكدتي سمع أنت خونك تفرهك أنت قريت زارة ولا تصحف اتقال قاليو مسابيو قداي مس እግዚአብሔር أب كومنت تصحفوا قال مل الفات أو قطو نعي عجبني زعجبني خي مسلك أبزهولك عصرت حدثي تهزم دما كما قرورم تخونه زخا أب إذن እግዚአብሔር كفو كوينو تسمعه እግዚአብሔር مسمعها كرؤون دده حاو እግዚአብሔሩን أباتاتهم هل بله نتوما وسن سفر زنبرو خا بلعم حاو قناعت بيتك بلعني تزبل حاوي يبلعكي أب حدش كيرانكو نهانا ناسب إيرانكو كبر እግዚአብሔር وريدو عامت حاسيوم بخن زي شطنا يلو نبيتروس كتالو مسمصو أتا مشت قايناتك كشت قايناتك أبز حساس انت يزوت لك እግዚአብሔርን በርሰበ ያሳኻል
قطع كرتم حدا تكال سبكتو ندايلو بطرس ندالو كيف بطرس كاترحا عماصي اتقال املاح كاب افكا يحدكا عماصي شيم اوني سمع جابير قزيفهم لك الله توديو ابي قبر حواريات حمشت انبب حدش كيدان تراينا يقولي كيدان املاح مسيلوكا شوي ليخ سمع أستوعب ما كم زكاة الحوي قلت أنت أيلوا أبزم بوكلكا أبزم بوكلكي زجرمي أبزي 7 ساعات زم بوكلكاسي زجرم قال تزاري ولا أنت أيلوا وقت أبهر أزوتير كاتخوري كأنات كاخم حاوزنا دسيك سعما أسيو نيا قبل عمو نما حضرون عني عمو إمو قلت عخا نابتهم زي فلطخا أحزاب نابتهم سمكا زي مهللو منغستي كعويلو يقنا اكزيابي كم تا بقام هو يزبلكو أكالاتي سي نخبري فتيرو بايك خبر سيطان بأكالاتي بأداوي بأقاري بأفي بعيني كتكم تراري قطع قبر أداو نينا نحر نخبرو كيف تيرنا نخبرو كيف تيرو كنتي أبقى زارس حمد الله كحت قبر مسألة لك يبلكان بلك الله يبلكن إذا مسألنا يتعادو قرمنا قحافي بلك الله أحلفو خابك ديمقراطي خاطرها سمع استوعب سب مسؤول እግዚአብሔር ናገዛሩስ መሰል ይብል ስለምንታይ ዳ አቦ ዋጋ ዝዕድገካ አምላኽ ፈጢሩኪ ሽዑኻ ናብኡኽ መልሰካ ዋጋ ከፊሉ ደም ህይወት ማይ ጉድነስ እቶም ዘለው ነቱም እንቶም ዝሞተን ተንሰን በንርሶም እንት ኸይነብሩ ንሱ በጃ ኩሉ ሞተ ኢሉ ካላይ ቆሮንጦስ 5 ምዕራፍ ካብ 13 15 በቦታ አንብቢዮ عمتسنيا ولدو كم دلايكا تخيل يراص مكا እግዚአብሔር حلفو خابكا نتفطر سماين مدرس فطره غريفو ፀሐይ ስለምታይ መጽያ ምሳ አይነይ ስለምታይ ይርከባለዋ አየር ምሳፍንጫይ ምሲወተይ መግቢ ምሳይ እንታይ ይርከባለዎ ማይ ምሲወተይ እንታይ ይርከባለዎ ስለምታይ ከመጽዩ إلى تمارا ميروس ارتطببني أملاخ نسب زفترو بو بيلون እግዚአብሔር كنزرخبا እግዚአብሔር የለን ይብል كيف حلفو خا قطعكا نورام تخون قبر سدماوي امنزرا عبود نحسر امر حريفو بكا يبكي وازاد እግዚአብሔር رومي معرف حدم ببو نورامات اسمع هاندف كتب المدير أي عربكا كابي متشو سلمتاي كي بسرعة خيدالو حق حليو كتب السخت مارامر متدليك حساسين كاترخبك ولا صحف يتنبب كل ساعة زاير فترة أبزر يا خلو بلك الله أبزر يا خلو سمع تزي استوعي اللبوم المتايز الروميان ببو تاي تزي استوعي اللبوم سي قدم هاي استوعي اللي نتعنيه دحارك المتاها قبلك واي حتى حسوس لازلها كابن برهان سلمى سلازمرزكا كابن حقي نحسوس سلازمرزكا نحقق بعمل أصل زخدنكا كيدرو ميمبو معرف حدا قطر 10 شمون بفطرسو زارب أملاخ سماعت كبر أملاخ الناس أنتوه عماتي ولا صعدا يتخونن ولا تصلي ما يتخونن ولا مهور يتخونن it doesn't matter I get this عمتسنيا أب عينت كني تزاربه كفوك كني صبوك كني قدس كني كفوك كني كاب شيطان بناي حوخا بناي بصايكا كل جزء زقنا كن انباسن كتوازادر يزغبر كايله زحالفه جزء سب قرنطس امنتيهم زبحال ابنا حدلهم كني قانانو ورا غروب فطرو كم زلخا يسخا
زلخ يسخي أنا ناي باولوس أنا ناي أبلوس تشرشخم تشرشدا كرسوس كن دايدي تام حبر ناي من ديا ناتكاديا ناي كرسوس بجزاء دوم زتريا عامس أنيا بفلاي صحابشة تبايس كخت عراق مال الزبط ما بقى سخا كأنه خوينو جن ويوددر كوينو دحر على تعايمك كتحسي خاتوعل جابير نلب خايفلطو نلب خايفلطو بيسوس صبوق قناعت كان صبوقي بصبوق قنيكاس كاب حوخا كي منزعك خي وسلكا ناب تخل ذهب املاح بان حوي كم ذهب كايمون عهابن مبال ابسا يكون سباسي بصرح سبات كعدلو منقد ترخيبكاس نعيكا هابن تبلا اتوسيدي لس خات واسد جابير كا وهابي نحوخا جن صبوق ريخا ناتو مبراس ناتو محنقال تدل تخونك من الشيطان تسريعك الله تسريعك الله تسريع الله انت اخو مزقبر كوين اسمع قدوس قناعتك ناي እግዚአብሔር ناي بينو زباله حوي قدسنان زباله حون حبير يزخي ابيت رخبو رومي معرف 10 تخلت بازي ابراويان معرف 10 تخلت ترخبو ابراويان معرف 10 تخلت እግዚአብሔር زباله حوي بلكا انتاي املاخنا زباله حويو ስለዚህ ንሕና ዘይተንቀጥቅጥ መንግስት ንቅበል ካብ ኮና ንኣምላኽ ብዝሕጉሶ ኢልስ እንታይ ቅዱስ ምኽባር ጌርካ ኢኻ ዝባላዕ ሓው ስለ ዝኾነ ትፈርህ ስምዑ ኣብቲ ሕብረት ምስ ወዲ ዝብል ካልኣይ ኣርእስቲ ክሰብኽ ከለኹ ክነግረኩም ናብ እግዚኣብሔር ሕብረት ክትገብር ከለኻ ቀደም ህልውና እግዚኣብሔር እዩ ዝመፀካ ድሓርከ برهاننا وسخ مسكده ناب كبر እግዚአብሔር ይዘትወካ ናበርታዕካ ናአወደካ ናቱና ተማቃልና ኾንካ ትኸይ ኣብዝኸ ናብቲ ዝባላዕ ሓው እግዚአብሔር ናቀረብካ መስከድካ ትባላዕካ ኣስኻ በዓል ሙሴ ምስ እግዚአብሔር እንደምስ ዝባላዕ ሓው ጸኒሖም ጣዖት ከምልኹም ጸንሕዎ ነፍስ ወከፍ ንሓው ነፍስ ወከፍ ንጎረቤቱ نفس وقف نفتاوي يقتل لهم كابي كاب جبت زواتو نمن دك إسرائيل أبي زت 30 كلته سيف عاتو قمسي توم كاب حواتو كاب جبت زواتو قتلهم لكالو سمع عنده سمع ده لها نفس وقف نحوس كبل بحوخات يجمر نفس وقف نفتاوي يسكبل بفتاوي خات يجمر نفس وقف نقربت يسكبل بقربت كات يجمر شو معاذ أملاخ يزاري في ناس كه مثلاً مؤاباويان كمنزرو توم دك إسرائيل مسرائيل حنتي صبوتي ماري خاتو وسيلو أنا في سفراتيو مس آخر رخص كله أطبقه بسيفي فينيش يهوه نأكاب أصنيتوا من كبيو جابه من كبيو إلسا نحدا قلقاليو كيد كاقب عيالو تقابيو بكا الراسم ندا أكاب تا بدم تشكوت بيت نإيزابيل أصنفوا رع نا أكاب أبوغ كم زموت عامت أنيا تعوت عملي خص بسلام كحدر سمعتها يا أمن يتوبل هزب أملاخ بحات يتوازي نقرأ كله أو قدس قناعتك كلتا قناعت له نحيمانوت قناعت له أملاخ أو قناعت له حيمانوت أو قناعت لكم كعمليكم نحيمانوتكم تقنوا أرثوذكسي أنا كاثوليكي أنا كنيشاي أنا أملاخ كنيشاري أملاخ كنيشاي حيمانوت حق إيده أملاخ حيمانوت كاثوليكي يسوع أرثوذكس دي مسكينة كلام قال أملاخ رأيه ناي كريستوس تهون كأنا كريستوس يهالله ناي أملاخ تهون كأنا أملاخ يهالله سمع أبيت روح بزي دك إسرائيل يسوع كان يعملون ده أحلفهم كهوه خلوا نبعلك يا فاجله بقناعات كم زخونة بيلاطس فلت أيلو كان يعملوا
كل سبنا بقولنا خده طفات عمتي كل سب يصعب الله انت هاي سلاز قبره كندس فوسه كندس عي تمرت زمهاره كند حق زنغره عماصي ود سبلك الله نهاي مارتك تحلقاس نتوم حقي ززاربو اب قال املاح زلو تصدم تخونكا مش شيطان كونكا تسرح كي ترداكا سمع تكال قناعتك قدس قناعت يالخا كاب እግዚአብሔር ዝመጽ انا ارثوذكس ሃይማኖተይ اما نتي ክርስቶስ يامن يزبل تصدم እንደحر ኮንካ አይናይ መጽሐፍ ሐተንብብ አይናይ መጽሐፍ ሐተንብባታ سمع بلك الله سمعتي دخون امر يدخل لبم كاو ترفه بوص املاح زوداك يمسلك كراصمك እግዚአብሔር معلت له كم تابز حلفه غزي ينغرك سبحاتن سميو انتايلو نصبق ما انا اكو صبوي ግን አብሮሜ እንታይሉ 10 معرف ደቅ እስራኤል ንሱን ርዕሱ ጳውሎስ ቀና አንዲ يقنن نيرو ሃይማኖት ቅናት ነይሩ ወደ ኢየሱስ መስሓት መስሎ ነይሩ ከምዚ ዓኻዝ መስለካ አብሮሜ معرف عصرته انتايلو حواتي بفلطد ايكونن نبر فلطد زي بالك ግን ሃይማኖት ቅናት بزعبه ሃይማኖትካ حتى ما كاي تملشنيخ كابي امنتك مصيو مسرت امنتك انت يمسل تيلومخ عجوجو خاتبل فلطدكو زي بالك ሃይማኖት ቅናት ግን አለካ انا ኦርቶዶክስ ታናይ ጥንቲ كد محرتي اوردلካ አገልገልትካ ጽልሙታት زي مهورات حوس وصابيلهم وربك ازغيرهم يداناغروخا كده نصير تترجم الكاله تግሪኝ አንብቢ ስማ አመፀኛ አህዋቴ በፍልጠደ አይኮነን ነበር ናአምላህ ቅናት ከም ዘለውምሲ ናአምላህ እኮ ይዝብለካ ዘል ሳውና አምላህ እኮ አትቀንዝ መስለካ ዘል ናአምላህ ቅናት ከም ዘለውምሲ አነ ምስክረሎም አለሁ ንሳቶም ክድሕኑ ምን ይልካ አለሁታ አይድሓንካ ባል ቅናት ሃይማኖት نعها أيدي حنكن زاد حنك رصاصي بدون حاطبه حدقت حاطياتك بك كي ترى داك سبا ساديتك تنسح بلك الله بيسوس انا مسكر لهم نساتهم كده حنوس اليوم حرت على ناب املاح صلوتين كريستوس غناي لشعو نتزامن زبله كله مدمدم تحق نصق خوين الكايو اجوخا سلازي صدق املاح سان مفلاطهم بخمو بخريستوس بصقو زركب صدق املاح بخريستوس بمؤمن زركب صدقي اكن زقبلوا صدق رسوم كتلو ناتي غبري كبل زعلو كتهلو بمدلا امسي نرسوم اب تحت صدق املاح ايغزون نرسو ز باولس اب غبر حواريات كمبلكا قنا اب غبر حواريات يدنقصكا انتايلو قصر 3:12 غبر حواريات انا ساب طرطيسنا قلقيا تولدكو ايهوداو سبايه حق ابوتاتي اطبقنا تمهاركو ابዛ ከተማ ዚ ኣብ تحت እግር ገማሊ ኤሊ زعبخو من مهيركو عيناي مرغيتا زغدس ايكونن بلكا سبع شو كمزي خلاتهم لومي زلخو وخا بناي املاح قناكونكو سبوتن انستن اسيره نابيت ماسرتي حليفه نابكو نزا منغد زيا منغد خريستوس كسعموت سغوكوا من تخوصعو كا نعاتاتهم اسيره ناب يروشاليم كمصوم اتليق كهنات سديدكو خو شو اتليق كهناتن كلاتهم عبيتن كباتاتهم نحوات دبدابيتات تقبيله ناب دمشق مخادي مسكرله منغد رخيبو شو كونه دما خيل كلخو ناب دمشق مسقربكو اغا اتري بدنگت كاب سماي ابي برهان ابرهالي امدرخا ودقكو ساول من تايت سوغون زبل دمصي نت تساغو خو زلخا وانجيل امينيلو نخرسوس خا تساغو زلخا اتقنا انا هيمانوت سب نعها سان فطتكا تقنع زلخا انا هيمانوت زمسلكا صلموت كيدفلت بدنا اور እግዚአብሔር በሃይብሎን ፍለጥ አንብብ እሰብዝኮ ናአምላኽ ዝገብር ዘለ ይዝመስሎ ሳውል ምን ታይት ሰጉ አበይ ኮይና ኣብ ሰማይ ከአሪጉን ይዘለ ማኑ መንዳ ይዘሳው ግዘሉ ቶም ናሱ ቅዱሳን
ስለዚህ ንቅዱሳን ምስጓግ ማለት ንዑኡን ባዕሉን በቀንዱ ስጉን እንዲዮም ሆይለህ ድምፅ ሰማዕኩ ኣነ ድማ ጎይታይ ንስኻ መን ኢኻ ኢለ መለስኩሉ ንሱን ኣነ እቲ ንስኻ ትሰጎ ዘለኹ ኢየሱስ ናዝሬታዊ እበለኒ ኣብ ሰማይ ብፀዳል ብርሃን ከምኡ ተኾንካ ዕድል ኣለካ በል ዕድል ኣለክ ትኽዳሕኒ ዋይ እግዚኣብሔር ይቕረበለለ ይበል በል እቲ በታይ ንህዝብኻ ክተሳድድ ትውዕል ኣብ ኤርትራ ዘለኻ ኣብ ትግራይ ዘለኻ ኣብ ኢትዮጵያ ዘለኻ ኣብ ኤውሮጳ ተቐሚጥካ ዘለኻ በኣሜሪካ ከተሳጉግ ትውዕል ጸልሞት ንዓኻ ዛረበካ ኣለኹ በኢየሱስ ለብም ሆይለኽ ኣይ ብዘናቑር እግዚኣብሔር ባሃ ይብሎኒ ኣብ ፊልጵ ክዛረብ ከሎ ሳልሳይ ምዕራፍ እንታይ ኢሉ ኣነ ኢሉ ኣነ ብስጋ እኳ ዝእመነሉ ብስጋ እኳ ዝእመነሉ ዘሎ ንኽነሰይ ንሓደ ካልእ ብስጋ ዝእመነሉ ዘለዎ እንተመሰሎ ኣነ ግዳ ዝበለፀለኒ ኢሉ ኣብ ፊልጵ ሳልሳይ ምዕራፍ መን ጳውሎስ ብሻምናይቲ መዓልቲ ተገዘርኪ ካብ ዓለት እስራኤል ካብ ነገድ ቢንያም ዕብራዊ ካብ ዕብራውያን ብሕጊ ፈሪሳዊ ብቕንዓትከ ሰጓግ ማሕበር ኣምላኽ ዘሳጉግ ቆኑዕ ዝገብር ዘሎ መሲልዎ ተሓደ ግን ኣምላኻዊ ቅንዓት እዩ ካብ እግዚኣብሔር ትማቐሎ ምስ እግዚኣብሔር ኮንካ ተዓዮ ነጊረካ ከም በዓል የሁ ከም በዓል ሙሴ ከም በዓል ፊንሃስ ኢየሱስ በዓሉ ኣብ ቤት መቕደስ ኣትዩ ወንጌል ዮሐንስ ፀረጎም ቅንዓት ቤትካ በልዓኒ ብዝብል ስማዕ ጳውሎስከ ኣብ ግብሪ ሐዋርያት 16 እታ ከተማ ብጣዖታት ተመሊኣ ኣቴንስ ትበሃል ምስ ረአየ ተቓፂሉ ብለካ ኣለኹ ንጣዖት ዋታ ሰማይን ምድርን ዝፈጠረ ኣምላኽ ገዲፍኩም ጣዖታት ገና ዘይተፈልጦ ኣምላኽ ኣታ ንሱ ህይወት ይብ ኩሉ ዝገብር ንሱ ንዕ ተመለሱ ክብሎም ከሎ ንዓ ተመለስ ብለክለኹ እግዚኣብሔር ተመስገነ ይኹን እምበር ቅንዓት ተማቐልቲ ክንከውን እንታይ ክንገብር ኣለና ዕለት ዕለት ናብ እግዚኣብሔር ክንቀርብ ኣለና ባህርያቱ ምእንቲ ክንማቐል ካብቲ ሓደ ባህርያቱ እንታይ እዩ ፍቕሪ ጥራይ ምሕረት ጥራይ ቅንዓት ከዓ እምበር ቅንዓት የማቐለና ንቕረብ ብጸሎት ንቕረብ ብንስሓ ንቕረብ ቅንዓ እሞ ተነስሓ እኮ ኢልዋ ነብታ ለዶቅያ ቤተ ክርስቲያን ነታ ኣይሞቓይ ዝሕልቲ ምስ ኣምላኽ ኢኻ ትወግን ወገን ሰብ ኣይትኸውንን ኢኻ ናይ እግዚኣብሔር ቅንዓት ዘለዎ ሰብ ወገን ኣምላኽ እዩ ዝኸውን ወገን ሰብ ኣይከውንን ብሓዉ ከይተረፈ እኳ ጅምር ብሓዉ ከይተረፈ ጅምር ብለካ ኣሎ ወይለ ይኸ ስማዕ ጣዖት ተምልኽ ነይራ ስዒርዋ ካብ ስልጣና የሁ ካልኦት እውን ስዕርወ ንሕስያደ ክህልወካ ይብል እግዚኣብሔር ተመስገን ይኹን እምበር ጳውሎስ ንሰብ ቆሮንጦስ ብቕን ኣምላኽ ቐንኣልኩም እየ እሞ ንዑ ብንፅህና ሓንቲ ፅቡቕቲ ጓልካሲ ሓደ ዘይጠቅም ሰብ ክምርዓዋስ ኣይደልን ኢኻ ንሓደ ረዚንኩ ክቡር ሰብ ኣሕሊፍካ ትባ ማለት ተመኒኻ ትባ ከም ንፅህቲ ድንግል ንክርስቶስ ሓፂየኩም እየ እሞ ገርህነትኩምን ንፅህናኹምን ካብ ክርስቶስ ከይዘብል ፈርህ ኣለኹ ሓሰውቲ መፂኦም የታለኹም ኣለዉ ኢሉ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 11 እሞ ንኣገልግሎት ክትቀንእ ትደሊ ቃል ኣምላኽ መርምር ብላዕ ሽዑ ክጋጋዩ ከለዉ ቤተ ክርስቲያን ትምዕድ ትእርም በዓል እዝራ ኣብ ምዕራፍ 7 በቃ ቃል ኣምላኽ መርሚሮም ነቲ ህዝቢ ካብ ጌግኡ መሊሶሞ ተሓዋዊሶም ፀኒሖሞ ተፈለይልዎም ከም ቃል ኣምላኽ እዚ ተቃል እሞ እግዚኣብሔር እናባረኸ ይባርኩም ንበረኸትካ ይጎርኩም እምበር ጳውሎስ ቀና ጴጥሮስ ቀና ሙሴ ቀና ኩሎም ናይ እግዚኣብሔር ሰባት ምስ እግዚኣብሔር ዝውዓሉ ቀናኣት እዮም ኢየሱስ ባዕሉ ብቐንዱ ናይ ቅንኢ መምህር እዩ ኣብ ቤት መቐደስ ኣትዩ ዝኸሰረ ድሓር ፀሪጎም ዝፀራረጎም ሕውማትን ዕውራትን ሓንካሳትን ኣትዮም ፈዊሱዎም ቤቱ ቅንዓት ብዘለዎም ናይ እግዚኣብሔር ሰባት ሎሚ ትፅረ ቅንዓት የልዕል ብስም ኢየሱስ ኣሜን